سنڌ جنت جو سودو، ڪئنال درياهه تي، ڪئنال درياهه تي، ڪئنال درياهه تي. خبر شامل ڪيون ٿا فيض گنج مان رپورٽ احمد خان چانگ جي رپورٽ مطابق سڄي سنڌ سميت تعلقه فيض گنج جي شهر پڪا چانگ ۾ سنڌو درياء مان نڪرندڙ غير قانوني ڪئنالن خلاف پي ٽي آء جي سڏ تي مهراڻ هاء وي کان شهيد پير بخش چوڪ تائين ريلي ڪڍي احتجاجي مظاهرو ڪيو ويو ريلي ۾ قومي ڪارڪنن، سوشل ورڪرن، سول سوسائٽي، وڪيلن، صحافين، شهرين، شاگردن وڏي تعداد ۾ شرڪت ڪري سنڌو درياء سان محبت جو اظهار ڪندي ڪئنال سمورا نامنظور، سنڌو تي ڌاڙو نامنظور ان موقعي تي پي ٽي آء تعلقه فيض گنج جو صدر ضمير حسين چانگ ۽ سول سوسائٽي جو اڳواڻ تصور باقي پڻ خطاب ڪندي وزيراعظم Pakistan chief justice of Pakistan کان مطالبو ڪيو ته فوري طور تي سنڌو درياء مان نڪرندڙ غير قانوني ڪئنال جو ڪم بند ڪيو وڃي جيئن سنڌي قوم کي جيئڻ جو حق ڏنو وڃي.